عسلامة ومرحبا الناس الكل، رجعنا لكم في فيديو جديد، ان شاء الله تكونوا بخير. روجي أهولو مكشخ إلى غاية جوان 2026. أنهى الترجي الرياضي التونسي جميع إجراءات التعاقد مع متوسط الميدان المحوري التوغولي روجي أهولو لمدة سنتين ونصف في صفقة انتقال حر. سبق للاعب خوض تجربتين مع الاتحاد المونستيري والرجاء الرياضي في موسم 2020-2021. شارك مع الاتحاد المونستيري في 24 مباراة بمعدل 1693 دقيقة. في موسم 2021-2022 شارك مع الاتحاد المونستيري في 20 مباراة بمعدل 1391 دقيقة. في موسم 2022-2023 شارك مع الرجاء الرياضي في 22 مباراة بمعدل 1765 دقيقة. وفي موسم 2023-2024 شارك مع الرجاء الرياضي في 10 مباريات بمعدل 734 دقيقة. هكا كملنا الفيديو، ما تبخلوش عليا ب j'aime و abonner وفعل الجرس باش يوصلكم كل جديد، وحظ موفق لجميع الأندية التونسية، وإن شاء الله نتقابلوا في فيديو جديد.